يقول احدهم كان يعشق امراة بقريتهم وتزوجت واحد غيره. مو ذيك هي قالت، قال طبعا موضوع خطير وانا اعمم رسالة للمجتمع. اذا وحده تحب وما تعطيها ترى يجيها بعدين، خلي يسمعون الكل، لانه ذيك قالت حب لو اهز كاروك سبعة اللي يلعبون الولف ما ينعاف عند اللي يفهمون. الله. ليش قالت حب لو اهز كاروك وارضع لي بتوم، كل هذا ورجع هواي يمرني فد يوم. ذيش ايش قالت له؟ يحبها وما طوه اياه. هو تزوج صارت عنده بنت، هي تزوجت صار عندها ولد. قالت له لو جبت بنت يا هواي لابنك اعطيها. شوف هو شيب وهي صارت عجوز وتزوجت، قالت له لو جبت بنت يا هواي لابنك اعطيها، شايبها حتى تصير واطرش عليها. الله. تريد تصير شايبها عم بنتها حتى هي تطرش بحجة الطرشه تشوفها ويشوف. اذا الحب ما ينتهي ابو رياض. ابدا ابدا ما ينتهي. شوف هذا واحد ايضا متعلق له بوحده ويقول زوجها ذاك اليوم طرش ما اعطوه اياه، زوجوها فزوجها طارش، فاتفقوا وياها ان يطرق الصريفه هالشكل طرقه على الباريه من برا بعوده او بصبعه. فيقول هي تطحن قبل نسائنا ولا يزال البعض من عندنا، بالاضافة للتهميش للاقصاء للمعامله السيئة من قبل العمه وقانون الشنه والكنه او كذا. فهي اكو من مواد تنتظرها ان تتسامر وياها بالليل عضليا، هي المجرشه والجاون والميجنه والرحه. فيقول هي قاعدة تطحن ومتفقه ويا ان يجيها. عمتها نايمة يمها ومزوجها وزوجها طارش، هذا اتفق وياها يريد يشوفها حب مستحيل لا تقول لي لازم يشوفها ابدا. فيقول طرق شو اسمه، هي يقول تريد تقول له تريد توصل له رسالة ترى القضية محذوره عمتي نايمة يمي. يقول ما بطلت الطحن. قالت لنومتها نوم الذيب روح الهلك روح مسقمه ببولاذ قطوه من هد نوح. الله. افتهم الاشارة شنو نوم الذيب؟ لانه الذئب ينام باحدى مقلتيه ويتقي باخرى الاعادي فهو يقظان نائم، ولذلك الذئب احد اسماء اليقظان. اخذتنا الحوارات كثير وخلينا نرجع للشعر. نرجع للشعر. خلينا نسمع من ابو رياض. يعني من اختيارك. من اختياري اقول انت اول عشق. احنا اليوم كله على العشق. على العشق لان احنا عيد ابد، واللي طلبوا من عندي اراده وحلقه ويا ابو رياض يعني اصدقاء سواء طبعا جت ايميلات عليك يعني من خلال الصفحة على الفيسبوك يعني من الخارج يريدون يعني جلسه لابو رياض بالعيد ويتكلم عن الحب ويتكلم عن تاريخنا. بس توعدني ما تلغي كلمة من اللي قلته. لا انت تعرف بالفيحاء ما عندنا الغاء يعني احنا بالفيحاء دائما free يعني لذلك الضيف ياخذ يعني مطلق حرية. انت اول عشق ومناطره من سنين. وانت اول ولف بيه القلب يفرح. انت اول محب فكيت عيني عليه، وانت اول دمع فوق الوجن منسح. الله. ولو خلقك صغير وواهسك تعبان. بس اعذر حبيبك بالوصل لو شح. جربتك شفت ما بيك لو عيب. وشفت طبعك صدق ويا المحب تنصح. وشفت دمعك رخيص على اللي ودك دوم. وشفت حسرات قلبك بالقلب تذبح. فرشت اوراق حب وياك فوق القاع، وقمت اضرب واقسم واجمع واطرح. لقيت سوالفك كلهن صدق وياي، ما بيهن سوالف غلط، كلهن صح. الله. ما بيهن سوالف غلط، كلهن صح. كلهن صح. نعم. الله يساعد قلبك يا اخوي. الله مو بس الله يساعد قلبك، الله يساعد قلب ام رياض عليك شلون يعني وانت دائما. لا بالمناسبة حتى احكي لك.